23 تاریخ صبح میں، میرا بچہ فجر نی نماز ادا کرنے آسطے مسجد جائی رہے ہاں۔ مکان نے پیچھے آدمی چھپی بیٹھا جس ساڑے پر وار کری۔ پورا برش چلائی اوڑیا، جس نے وچ ایک گولی مکی لگی، بچہ مارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں محمود حسین ہاں، موڑا سمبل، کنڈور موضع ساڑا۔ اساں 23 تاریخ صبح میں، میرا بچہ فجر نی نماز ادا کرنے آسطے مسجد جائی رہے ہاں۔ مکان نے پیچھے آدمی چھپی بیٹھا جس ساڑے پر وار کری۔ پورا برش چلائی اوڑیا، جس نے وچ ایک گولی مکی لگی، بچہ ماڑا محفوظ بچی گیا۔ خون بہنا شروع ہوئی گیا۔ ساڑے کول فی الوقت کوئی نہیں ٹرانسپورٹ، ساڑا بھانجا اسی کی فون کیتا، او گڈی آندی۔ پھر اساں سدھے تھانے ڈڈیال پہنچی آئے ہاں۔ تھانے سوں پولیس محکمہ سارا نال ہی ہاسپٹل مکی پہنچایا، اتھے میری ٹریٹمنٹ ہوئی۔ ایس ایچ او صاحب اور پورا عملہ موقع واردات پر پجی گئے۔ ساڑے کولوں پچھیا گیا کس گولی چلائی، میں دسیا سکندر نام ہے آدمی جس نے ساڑی ناراضگی، اس اے گل آکھی میں گولی مرواساں۔ کس ماری مکی نہیں پتا، نہ ہی اساں سیانی سکے ہاں۔ پھر پولیس موقع پر پجی، پولیس اپنے طریقہ کار پر اس مجرم تک پہنچی گئی، جڑا اساں کی کوئی پتہ نہیں ہے مجرم آ نہیں آ۔ پھر اج 3 دن ہوئے پولیس اطلاع کیتی ہے بھئی اچھو تھانے ملاقات کرو۔ اساں آئے ہاں، انہاں آکھیا تساں نا مجرم لبھن گیا۔ کل پھر پولیس پورا عملہ گیا، او برآمد اسلحہ جو اس واردات کیتی، او اسلحہ برآمد ہویا۔ اس نے وچ اساں انتہائی شکر گزار ہاں ڈی ایس پی صاحب نے اور ایس ایچ او صاحب نے اور تفتیشی نے اور بالخصوص ایس ایس پی عرفان سلیم نے، جنہاں اتنا اچھا عملہ ساڑی تحصیل ڈڈیال وچ تعینات کیتا۔ اس نے اساں نی سوچ نہیں، ایک غریب آدمی اور مزدور آدمی اور بااثر لوک جنہاں اے فائرنگ کرائی اور اساں کی جانیوں کھڑنا کیتا، انہاں تک پولیس ساڑی پہنچی اور ملزم گرفتار ہویا۔ اس نے وچ اساں جتنا شکر گزار ہاں نہ کری سکنے۔ اور ایسے آدمیاں کی اللہ پاک ہور ترقی دین، اللہ انہاں کی نی زندگیاں اور بہتر انہاں نے ہور معاملات حل ہون۔ ایسے آدمیاں نال اساں محفوظ بچی سکنے ہاں، ایسے محکمیاں نال۔